هلو هلو جانو ٻڌاء. سڀ خير آ دعا لڳي وئي آ ٻڌ واھ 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 شاباس هجن ٻيو. ڪيئن؟ ڪيئن وري ڪيئن رات ته تون ائين ڳالهائيندي ڳالهائيندي نمبر بند ڪري تنهنجي اک لڳي رهي تون سمهي رهي سڄي رات آئون گهٽي ۾ وهي وهي ته منهنجو ماڳهين ماڻهو ائين ٿوري ڪندو آهي پيار ۾ ماڻهو ائين ڪونه ڪندو آهي آئون توکي ٻڌايان ڏس جيئن آئون اجاڳو ڪريان ٿو تيئن تون به اجاڳو ڪر نه. آئون رات ٿڪي ٿڪي آيس ڪاڄ سان پاڙي ۾ ڪاڄ جو شيدين جو اتان ٿڪي ٿڪي آيس پوء سمهي رهيس. واهه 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 تون معنيٰ ڪاڄ تي وئي هئين. ها. ها تڏهن تنهنجي اک لڳي رهي رات تون جاڳي جاڳي توکي خبر رات آئون ڪٿي ويٺو هوس. الاء جي ڪٿي ويٺي او هودي جي پاسي وارا ويٺو هوس مڇر به ايڏو هو اتي ايڏو مڇر هو يقين ڪندي هڪڙو سي ٻيو مڇر سچي پڇين ته اڄ مونکي مونکي خبر چار ڪڍي نه اڄ آئون ڪيئن پيو ڳالهايان ڪريان. الا تون بيمار ته ڪونه ٿي وئين. بس ڇا ڪريان يار بس پوء هاڻي ڇا ڪريان عشق اهڙو آهي نه عشق اهڙو آهي نه پيار پنهنجو اهڙو آهي نه پر ان ڳالهه کي تون ڇڏ نه الله خير ڪندو ڪو مسئلو ئي ڪونهي ٻيو تون ٻڌاء ڀلا تو چيو آئون اچان ٿي. آئون اچان ته پئي پوء تون الائي ڪٿي ملندين. او ماري ڪاڪي واري زمين ڪونهي؟ ها ها. آئون ان ۾ ويٺو آهيان او ڪيلن جي هيٺان.